Salam alaikum. Et aujourd'hui, on verra Inch'Allah, la continuité de la première vidéo, la première vidéo de l'interface et initiation de AutoCAD 2016. Donc, on s'est arrêté la palette des dessins. Donc, il nous reste modification, FIHA, bien sûr, déplacer, copier, étirer, rotation, miroir. Il y a ندير deux objets en miroir. Bon, هذه كنستعملوها بزاف في لي فيت ميروار. الا كان عندنا لوبجي كيبان لينا باللي نورمالمون كاين دي فيه دي بارتي سيميتريك، دونك ممكن نرسم جوست لا موitié. Après je peux utiliser miroir باش انني نرسم l'autre moitié. ajuster. كاين ايشيل الا كان عندي واحد المربع صغير بحال هكا مثلا وممكن نكبرو. En fait, c'est l'agrandissement ديال لا taille ولا la réduction, يعني sens contraire، سواء نكبر سواء نصغر. ajuster قدامها فلاش، دونك راه كاين اوبسيون اخرى موراها كي فوالا كي برولونجي. دونك سوا اجوستي الا بغيت نحيد واحد لا بارتي ديال شي اليمون، vous voyez. دونك كتصلح ليا بلوتو كنستعملها بزاف في لي بالنسبه للريزيرفاسيون ديال لي بي في واحد لو مور. كنت درت باغ اكزومبل لو ديسان ديالو اون ايبيسور. Donc je peux faire l'ajustement à la partie réservée بالنسبة des parties de dessin اللي عندي. كاين راكوردي raccordement إلا راه كنا شفناها في لو كور. on peut faire par exemple وكتستعمل bien sûr بزاف في لو ديسان. هنا راه ما هضرت لكمش على هاد لا باليت كيومبا، راه هي هنا فيها espace d'objet de papier. هادي بلاتي انا انولي هاد لانسيرسيون نشرحها لكم tout de suite. Donc عندي هاد لا غري لا. Normalement il a كانت en bleu ça veut dire il est activé. il a désactivé هاد l'espace هذا غيولي خاوي ما فيهش هاد لا غري اللي كتبان ليا هنا en transparence. Voilà donc راه كيبان عندي لو juste l'espace ديال le dessin vide. Donc هاد لا غري هادي باش كتعاونني كنشوف لي ليني ديال كيفاش غاديين. سوا دونك هنا الا كنت غادي دون مانيير فيرتيكال راه كتبان ليا، دون مانيير هوريزونتال كتبان. لو سيستيم d'accrochage هذا بيان سور en fait ماشي لو سيستيم مي بلوتو سي لا غري d'accrochage نهضروا عليها ابري. عندي هنا لو سيستيم اورتوغونال. بغيت نرسم باغ اكزومبل اون ليني، alors باش نمشي دون مانيير هوريزونتال انا كيبان لي هكا c'est horizontal par exemple, alors que normalement ce n'est pas le cas. Alors باش ما نطيحش كاع فهاد les erreurs et devoir aller horizontalement ou d'une manière verticale, je peux cocher هاد الديكون هادي اللي كتعطيني لو مود اورتو ولا F8 بالنسبه للكلافيي باردون. الا كنتو vous utilisez trop les commandes, donc vous passez vite avec la fonction F8. Donc une fois qu'elle est désactivée كتولي عندها la couleur bleue. Donc voilà, c'est toujours je fais un angle de 0 avec l'horizontal ou là un angle de 90 avec l'horizontal. Donc voilà, là je peux y aller même, je peux dessiner un rectangle. كاين واحد لا فونكسيون اخرى هاد لو سيستيم هذا بلوتو afficher les lignes de référence d'accrochage. هذا اللي هنا هو اللي كيعطيني لا كونتينيتي. الا بغيت نعرف باغ اكزومبل جيت لهنا وبغيت باغ اكزومبل باش نوقف ديريكتوم مع هاد البوان هذا، ما بغيتش نكمل، ما بغيتش نكون نقل من هاد لا ديستانس هادي اللي باش بديت، يعني pour former واحد rectangle correct. Alors je peux toucher هاد juste sans cliquer, s'il vous plaît, sans cliquer. Donc هنا je peux toucher هاد l'extrémité, je me mets en bas. الا لاحظتوا راه ما كيعطيني حتى شي حاجه، ما كيعطينيش لا كونتينيتي من هنا باسكو هو اوتوماتيكمون il me dessine واحد la ligne en vert pour me dire باللي ça y est انا je suis sous l'extrémité d'une manière perpendiculaire. Alors pour activer هاد l'option هادي راه هي هادي اللي حدا le système d'accrochage, s'il vous plaît. ها هي afficher les lignes de référence. Donc une fois كنكليك عليها دونك il est activé. Une fois كنرجع قلنا بلي juste je touche هاد sommet. Donc
AutoCAD automatiquement كيعطيني البوان correspondante بالنسبة للفان de ligne اللي كنقلب عليه. Donc je tape ici et je peux fermer correctement بالنسبة لي dessin. Donc هنا je fais entrer, je peux même zoomer pour voir باللي راه عندي la forme exacte ديال rectangle. Donc je répète بلي هادي كتعطيني لو سيستيم ديال ligne de référence. Donc إلا احتاجت une ligne راه كتستعمل بزاف. Donc حاولوا تاكتيفيوها. عندي pour continuer على المود اوتو حداه كاينه ليميت ديال لي زونغل سبيسيفي نورمالمون ديال هادي باقي نعاودو نرجعو لها ابخي على حساب البارامتراج ديال لي لين. دونك كيما قلنا هنا ملي كنمشي ب 0.90 هنا عندي بليزيور شوا دونغل و بون كتستعمل بزاف في ليزوميتريك في بليتو في لي بيرسبكتيف. عندي هنا جوست اكوتي الا بغيت نخدم باغ اكزومبل في دي بلان باسكو هاد لي غري هادي ممكن نميل لي بلان ديالها على حسب البوزوان ديالي. دونك هنا كيعطيني دي شوا بلان ايزوميتريك غوش ولا بلان ايزوميتريك سوبيريور. سوبيريور غادي يوليو هاد ليني هادو بحال الرسم ديالي دابا راني كنرسم انا اون بلان ايزوميتريك غوش باغ اكزومبل ولكن خصني اكتيفيها باش يبان. اذا اكتيفيتها فو فويي لا غري كي ولات مايله بيان سور افيك ان اونغل اللي كنا قلنا في الكور بلي ايغال ا 30. هاد لي فيونت هادو اللي كيمشيو بحال هكا ils sont obliques avec un angle de 30 degrés par rapport à l'horizontale. هنا غيبان لكم بلي لي زاكس ils font un angle de 120 درجة ما بين لي زاكس باسكو هنا جو travaille en 2D donc x y. Voilà, هنا je peux me déplacer soit plan isométrique supérieur كتلاحظوا bien sûr هنا حتى إلا بغيت نديسيني راه لي لين ديالي كيمشيو ليا على حساب هاد vous voyez par exemple comme ça donc راه كيمشيو ليا على حساب لي لين هادو. Vous pouvez essayer ça chez vous hein. Pareil بالنسبة le dernier choix plan isométrique droite donc كيعطيني هذا il est droite il est vertical ou l'autre bien sûr en conservant le principe ديال les angles parce que sans les angles ما يمكنش نهضروا على isométrie. Donc je le désactive parce que ما غاديش نخدم به. عندي هنا le système d'accrochage مهم بزاف. il a désactivé tout ما يمكنش AutoCAD يعطيني لي كوان ولا le système d'accrochage ديال l'objet ما نعرفش البلايص سبيسيال واش راني في ليكستريميتي واش راني في المواتي واش. دونك جو دوا تحاولوا تردوا البال بلي يكون اكتيفي فاش تكونوا كتخدموا. بيان سور كاين دي كا اللي الا كان كيديرونجيكم مثلا بور فير تراسي ولا بور فير باسي واحد لا ليني vous pouvez décocher instantanément وممكن تعاود تاكتيفيوها ابخي. هنا الا رديتو لبرا عندي انا توت لي زيليمون سون accrochés الا كان شي واحد كي مي ديرونج ابخي دونك جو reviens pour le هادشي غنشوفوه au fur et à mesure de l'avancement ديال le cours. هنا les objets d'annotation هذا le système d'annotation ها هو كامل هنا. le système d'annotation كيعطيني الا درت par exemple une cotation avec le système d'annotation ولا درت واحد l'élément en annotation الا كبرت l'objet donc يكبر معاه ça veut dire il est relié l'objet ديالي. bon هذا هو le système d'annotation. عندي هنا واحد le symbole de paramètre ملي كنكليك عليه راه كيعطيني l'espace de dessin soit que je travaille en dessin et annotation ولا élément de base 3D. donc الا كليكيت على هذا عندك هاد لاباليت هادي il fallait changer كتعطيني les éléments de base ديال dessin en 3D ولا modélisation en 3D. donc راه كتعطيني toutes les fonctions que je peux utiliser en 3D même en 2D aussi. راه كيبان عندي كاملين تقريبا. دونك هنا جو reviens dessin annotation. هاد الفينيتر هادي راه ممكن نخرجها فوق هنا بونس واش ما عرفتش واش قلتها لكم ولا لا ولكن جو بو كليكي سور هاد ليسباس هذا وعندي هنا اسباس دو ترافاي الا كلشيتو راه كيبان عندي هنا. دونك جو بو ديفيلي ا ترافير لي شوا اللي عندي.
Bien sûr كاين d'autres icônes donc نخليهم حتى après. Donc on va se concentrer aujourd'hui على هاد نرجع déjà s'il vous plaît رجع لي l'espace dessin et annotation باش نلقى les outils اللي كنهضر عليهم. Je ferme ça كيطلب مني pour se connecter à l'espace personnel. عندي هنا donc je continue بلي عندي déplacer un élément. donc كان الا رديتو البال راه كاين des éléments en bleu. je répète كاين des éléments en bleu اللي كيعطيوني شنو هما les paramètres d'entrée. donc ناخذ واحد لوبجي خصني ناخذو من un point de déplacement اللي كتسهل عليا l'insertion في l'objet. هادشي راه باقي نشوفوه في les exemples. copier pour copier des éléments. étirer الا كنت بغيت نجبد par exemple واحد l'objet. الا كنت هضرت لكم عليه في البروميي فيديو ما عرفتش صراحه واش درت ولا لا. en tout cas عندي واحد الريكتانغل كوم سا. بون وي درت ليتيرمون ا ترافير هاد لي بوين هادو. دونك انا فاش كنسيليكسيوني ممكن ايتيري من هنا تعطيني ايتيري soit que je passe الا ما كانش عندي ديك لي بوين جو بو ايتيري à travers l'appel ديال la commande étirer. donc je choisis l'objet normalement اللي بغيت نتيري étirer. عندي bouton droite donc je continue voilà ماشي étirer l'objet هذا bouton droite par exemple. voilà donc il a بغيت ندير ليه بحال الشكل ديال déplacement. vous voyez parce que هذا c'est un seul objet. باقي نشوفوها bien sûr في le dessin ديال la plante maison. نشوفوها بالنسبه les étirements ديال l'emplacement des fenêtres l'emplacement des portes à travers les murs. عندي l'effet de rotation donc rotation كيقول لي toujours choix des objets. donc je choisis هذا l'élément bouton droite. donc هنا خصني spécifier le point de base de rotation. واش بغيت ندورو من هذا القنت واش ندورو من هنا شنو هي لا باز دو روتاسيون اللي خصو يدور منها. باغ اكزومبل كوم سا. دونك جو في الفير تورني هكا. بون كيعطيني غير 4K باسكو عندي لو سيستيم اوتو اكتيفي. بغيت نختار شي اونغل بيان بريسي راه ممكن نختارها ب فوالا. دابا بيان سور كيعطيني الشوا ديال sinon راه كيخرج ليا l'angle de rotation. هنا je peux cliquer par exemple à 30 degrés. voilà donc الا درت واحد لا ليني هنا ligne par exemple في هاد الكوان ونعاود ناكتيفي مود اوتو باش نمشي de manière horizontale. je fais entrer pour finir. ممكن ندير هنا cotation angulaire باش يعطيني l'angle. donc je choisis هاد la droite وهذا voilà. ça fait bien 30 je pense le système d'annotation. le système d'annotation cible lié la valeur. donc خصني bon ما بغيتش نكثر عليكم باسكو خصني ندخل عاوتاني le système d'annotation pour augmenter la taille ديال le texte concernant cotation. نخليوها حتى après bien sûr يبان. sauf que هنا assignaler بلي عندي 30. ça compte 30 ça dépend على l'angle de rotation parce que j'ai fait la rotation par rapport à ça. donc l'objet غيدور عندي ب 30 degrés. donc je fais supprimer. نرجع هكا je gagne du temps. voilà. عندي ajuster par exemple الا كان عندي واحد الليني مثلا ندير هكا فوالا وبغيت نحيد هاد لي زيكستريميتي هادو جوج. alors je fais ajuster. انا غادي نقول لكم دي مانيير يعني باش تهناو من داك الصداع ديال اختار ليليمون اللي بغيتي يبقى باسكو هو البروميي اليمون اللي خصكم تختاروا وابخي عاد باش كنختار ليليمون اللي خصني نحيد. باغ اكزومبل جو في هاد ليليمون بغيتو يبقى تري بيان. انا درت بوطون دوات لا سوري ابري جو باس ا سيليكسيوني شنو هو ليليمون اللي بغيت نحيد. اون فوا كنحط فوق منه لا سوري دونك هنا اوتوماتيكمون كتبان عندي واحد الكخوا روج دونك غيتحيد. فوالا دونك جو كليك كيقول لي واش حتى هذا وي جو كليك. ممكن نمسح حتى هذا
الا بغيت ولكن je l'ai gardé. دونك هنا كندير échappe, j'ai terminé. ولا نعاود نرجع bon الا كانوا عندي bien sûr plusieurs lignes ligne comme ça, عندي bouton droite entrée, عندي واحد l'autre ligne. ولا عندي plusieurs normalement choses à ajuster. كنمشي d'une manière trop vite, كندير ajuster, كنسيليكسيوني كلشي tous les objets. Alors pour faire ça غادي ندير ajuster وهنا الله يرضي عليكم بدات تقراو اشنو مكتوب كما قلت لك كاع fois sélectionner les objets ولا tout sélectionner. بغيت tout sélectionner il suffit de faire entrer ديال الكلافي. دونك كندير entrer ها هو بحال درت لا سيليكسيون ديال لي زوبجي كاملين اللي عندي في ليكرون. هنا اوتوكاد il est très intelligent de telle façon باش يعرف لي انترسيكسيون ديال لي زيليمون. دونك الا قصت واحد ليليمون كيوقف لي عند الانترسيكسيون كيحيد لي هاد لابارتي هادي. دونك فوالا ميم بغيت نحيد هادي دونك هو كيعرف الانترسيكسيون ديال لي دو droite كي سون بيربونديكولير ونحيد هاد لابارتي. بغيت نحيد سيلا بغيت نحيد هادي دونك سي دون مانيير تري انتيليجونت. ميم راه ممكن نحيد لي بارتي لي بغيت. و عندي لو راكوردمون الا كان عندي دو ليني كوم سا باغ اكزومبل عندي كنستعملها بزاف في لي مور ليني بعيده عليها بحال هكا وبغيت باش نراكورديهم سوبوزون ايسي هوب فوالا في اونطري. دونك هنا جو كليك سور راكوردي شنو كيقول لي سيليكسيوني لو بروميير اوبجي ولا annuler pardon ولا annuler polyline rayon ajuster multiple. donc là je peux choisir l'élément هذا sélectionner deuxième objet ولا utiliser image. donc celui-là justement une fois كنقرب ليه كيعطيني le prolongement non plutôt le raccordement ديال l'objet à travers un angle de 90. et là بغيت se forme de rayon par exemple يكون عندي raccordement ديال هاد لي دو droite avec un rayon donné كما شفنا في لو كور ديال لو ديسان. ممكن باغ اكزومبل نختار غايون هنا. دونك غايون كنعطيه باغ اكزومبل 30 جو في اونطري كنختار دوزيام اليمون ما بيناش بزاف. دونك هنا جو في ريوتيليزي لو غايون نعطيه 100 فوالا نعاود نرجع pareil même خصنا نزومي باش تبان فوالا ولا augmenter le rayon باش تبان. vous voyez donc هنا ما كيجيش avec un angle de 90 degrés. donc voilà بالنسبه لهاد لي دو فونكسيون. عندي وحده اخرى هنا اللي كاشي ان شونفرا باغ اكزومبل ممكن نستعملها في هاد لوكا هادي. نرجع جوست en arrière donc voilà ici نجي لهاد مود شونفرا هيا choix de premier ligne il est là choix de deuxième ligne. vous voyez donc c'est presque la même chose. donc chanfrein راه كتعطيني des options هنا pour régler la méthode de mettre le chanfrein soit distance soit angle et méthode. bon, vous pouvez essayer les trois, il n'y a pas de souci. donc هنا je clique voilà mode réseau هنا كتصلح ليا de mettre par exemple supposons عندي هنا excusez-moi je peux supprimer هذا عندي par exemple هاد l'élément sous forme de fenêtre ولا بغيت نديرو sous forme de réseau. donc je clique sur réseau هو automatiquement كيجي le réseau rectangulaire. هنا je peux créer plusieurs نحطو voilà. هنا راه كيبان عندي nombre de colonnes عندي 1 2 3 4 عندي دي فلاش هنا ولا دي بواني اللي كيبانوا ليا جو نتيغي نزيد لو نومبر اللي بغيت ولا نزيد باغ اكزومبل في هاد لو بواني سو فورم دو فلاش vers le haut. donc هنا j'augmente le nombre de rangées ولا de lignes ولا je peux taper le nombre de lignes اللي كان عندي هنا nombre de colonnes par exemple. donc c'est un système de copiage ou de copie.
copier les éléments sous format rectangulaire ou là ممكن نختار sous forme de polaire. Donc, polaire comme ça. Donc je choisis اتردوا البال الله يرضي عليكم هنا une fois كديروا le mode réseau اي élément درتوه normalement sous forme de réseau chaque fois في la sélection راه كيعطيني l'ensemble. Alors une fois نكمل هاد la commande إلا بغيت يعني modifier un élément من هادو à part les autres je dois décomposer le tout. Donc هنا كنختار كلشي et je ferme la palette هادي je fais appel à la décomposition. هي décomposer هاد les objets décomposer بحال كنديكومبوزيهم en éléments simples. Donc voilà bouton droite j'ai fini. دابا ممكن sélectionner كل واحد بوحدو. Vous voyez tout à l'heure كيعطيني la sélection totale ديال l'horizon. Donc quoi d'autre. Oui كنا غنشوفوا le mode réseau ديال mode réseau mais d'une manière polaire. Voilà ديال هاد l'élément هذا bouton droite كيقول لي spécifier le centre ديال le réseau polaire. par exemple بغيتو مدايرين ou le centre ici. donc إلا رديتو البال هنا راه يكون عندي le c'est juste نزومي en arrière يبان عندي واحد جوج. ok voilà. donc هنا نختار les éléments je peux y aller les éléments هنا ممكن نختار jusqu'à 20. vous voyez donc راه هذا هو le هادو كيصلحوا بزاف الا كنت غندور مثلا عندي شيز ولا عندي شي حاجه كي اونتور ان بوين. راه ممكن نستعملوها في واحد لا فونكسيون نوريها لكم tout de suite. donc je vais faire machine là voilà نرجع هنا je peux faire واحد لو كا par exemple ولكن غنستعمل فيها واحد لي دو فونكسيون ديال élément 3D اللي هما union مع soustraire. ولكن je vais utiliser aussi région. من هنا تعرفوا région de quoi il s'agit. donc je peux choisir rectangle. ها هو par exemple comme ça voilà rectangle sous forme de point. من rectangle راه كاينه تحت منه polygone. polygone ça veut dire plusieurs arêtes مستعملين في en polygone. donc هنا كيسولني شنو هو le nombre de côtés le nombre de arêtes. je peux faire 6 نقدر par exemple نختار نخلي une seconde بعدا. déjà je commence avec pour mettre des cercles. ندير واحد cercle هذا voilà je peux continuer jusqu'à là voilà. ندير واحد cercle اخرى صغيره من الجهه ici par exemple voilà هكا. هنا ممكن ندير هاد بوليغون كيما قلنا. دونك هنا راه كيبقى عاقل على لا دانيير كوموند اللي درت. دونك il est déjà 6 donc je fais entrer و نقدر نختار par exemple ici كيقول لي واش inscrit dans un sac. نقول لي اوكي voilà. donc نحاول ندير شي شويه comme ça. فوالا كي ندير بحال هكا مثلا نختار واحد البوليغون في لوتر كوتي حتى هو 6 اونطري ونحاول نديرو انسكري دون هذا كمل بحال هكا. فوالا دونك هنا ندير جي فيني. الوغ هادشي كامل je vais le considérer sous forme de région. donc je vais appeler la fonction région. là غنديرهم sous forme de surface. donc je fais bouton droite هما تكريو ليا دي ريجيون pour chacune. bien sûr كتعطيني لا سيليكسيون ديال كل حاجه بوحدها ماشي زعما كنجمعهم مره واحده. هنا je vais taper la fonction union. راه باقي نشوفوها في 3D union
هو باش نجمع باغ اكزومبل نجمع هذا مع هاد لي ساكل هادو لي دو ساكل ريكتونغل مع لي دو ساكل باش كيعطيني اون سول فورم داكشي اللي الوسط كيتمسح دونك جو في بوطون دروات فوالا رديتو البال راه ما سيليكسيونيتش البوليغون دونك سي بوكوا باش انا نبقى هكا بالنسبه للبوليغون خليته باش ندير ليه لا سوستراكسيون يعني لا سوستراكسيون باردون دونك غنحيد هاد لا بارتي دو بوليغون هاد لا ريجيون دو بوليغون من لا ريجيون ديال هادي اللي ديال لي زونيون ديال لي دوريجون الاولين دونك جو في soustraction je tape juste l'initiation ديال la commande و après هو كيعاوني je fais soustraction ديال en fait pour la sélection هنا كنختار l'élément اللي غيبقى هو الاول دونك cette région bouton droite نحيد منها هاد البوليغون وهذا اللي فيه بوطون دوات après راه كيعطيني فورم ديال واحد الكليب هادي وحده كاينه وحده اخرى باغ اكزومبل فوالا دونك هنا جو بو فير واحد سيركل كوم سا جو بو فير دوطخ سيركل باغ اكزومبل بغيت واحد لي سيركل كي اونتور هاد لو سيركل بحال هكا دونك هنا جو في ابيل مود ريزو ولكن بولير باسكو راه استعملتها قبيله بقى عاقل عليها دونك راه اوتوكاد توجور كوم سا كيعقل على لا ديرنيير كوموند اللي استعملتو réseau polaire qui dit شنو هما les objets à mettre en polaire c'est celui-là bouton droite après qui dit spécifier le point central il y a le point ديال le cercle donc je touche le cercle باش كيعرف بانني كنهضر عليها وكيعطيني le centre je clique في le centre هنا كيعطيني ces éléments انا بغيت كثر باغ اكزومبل هنا كنغير هاد لي زيليمون هادو ولا راه عندي بيان سور عندي ميم هنا واحد الفليش نبدا ندور به لي زيليمون هنا je peux taper jusqu'à 18 voilà vite واحد شويه jusqu'à 25 disons jusqu'à 25 بركه دونك هنا غادي نفيرمي هاد لو ريزو دونك كيما قلت قبيله بلي شاك اليمون كي ابارتيان او ريزو كنكليكي عليه راه كيعطيني لو ريزو كامل دونك باش نحيد هادشي pour avoir des éléments simples je vais faire décomposer وكيما شفنا la dernière fois كاينه la sélection de droite à gauche غتسيليكسيوني ليا كلشي voyez bon حتى الساكن نورمالمون ولا je peux faire décomposer خصني سيليكسيوني من la gauche à droite باش كتعطيني غير لي زيليمون اخر حاجه درتها هما هادو دونك جو في بوطون دوات الا رديت البال هنا جو بو كليكي على سيركل دونك كتعطيني سيركل بوحدها هنا جو في باسي à la commande région نكليك pour créer des régions سيليكسيوني كلشي بوطون دوات دونك كل حاجه هنا ولات سو فورم دو ريجيون هادي ريجيون بوحدها هادي ريجيون بوحدها ainsi de suite هنا جو بو فير لا سوستراكسيون هاهي بلاتي بعدا غادي نكوبي هذا باش نشوفو شنو يعطينا باغ اونيون فوالا كوبيي باغ اكزومبل من هنا ونعاود ندير واحده اخرى جوست كوبي فوالا بوطون دوات اونطري دونك راه كملت ها هما لي دوز اوبجي اللي عندي هنا غادي ندير soustraction هيا دونك جو في غاردي هاد لو سيركل بوطون droite après je passe à la sélection كيما قلنا de gauche à droite باش نختار غير هاد لي زيليمون هادو هما je fais bouton droite ها هو عطاني لا فورم ديال واحد الغروناي جو بونس forme industrielle bien sûr كيكونوا في forme industrielle عندي par exemple هنا درت soustraction هنا je vais utiliser union elle est là ديال هاد l'élément je pense
فوالا غنعاودها نختار لي زيليمون كاملين اليوم. ها هو نختار كلشي بوطون دوات. لاحظتوا لينيون نورمالمون كتعطيني لو جلوبال، لا سوستراكسيون راه كتحيد لي دي زيليمون لي زوطر. دونك بقات ليا جوست هاد لو ديكالاج. راه كاينين كيلكو دي فونكسيون زايدين هنا بوفي لي زيسيي، وشاك فوا الله يرضي عليكم عندكم شي مشكله في شي فونكسيون ولا ايسيي دو تيليشارجي كيما قلنا ليد اورلين. وهنا ممكن ندير مثلا سوستراكسيون حتى الا ما فهمتهاش، ولا جوست جو تاب على هاد البوان هادي كليكي ايسي بور اكسيدي على ليد. فوالا هو راه كيخرج ليا ليد اورلين. انا راه ديجا تيليشارجيتو انستاليتو، سي بوكو كيعطيني بحال هكا. هنا جو تاب لا كوموند اللي كنقلب عليها باغ اكزومبل سوستراكسيون غلطت في السانتاكس. دونك ان سول ار اونتري. دونك ها هو عطاني سوستراكسيون كوموند، وهنا كيعطيكم بيان سور l'explication ديالها اون ديتاي. Soustraction, ça veut dire créer un objet en soustrayant une zone de chevauchement ou un solide 3D à partir d'un autre occurrence. chevauchement هو فاش كيدوز élément يعني بحال متقاطعين، ولا واحد دايز وسط واحد، ولا دايز واحد فوق من واحد، بحال هكا تقريبا كيما كيبان لكم هنا في هاد لو شيما إلوستراتيف. دونك كنحيد إلا حيدت هاد الريكتونغل هذا من هذا، دونك راه كيعطيني سو فورم دو مور. نحيد منه هاد لا بارتي دو بورت، هادي راه كنستعملوها بزاف في 3 دي. دونك ميم عندي هنا لا بوسيبيليتي دي فويي دونك لي بالنسبه لي زانترسيكسيون ديال لي سوليد راه كنا شفناها في لي سورفاس. دونك l'intersection des surfaces. ولكن هنا vous pouvez voir ça en élément clair et net. Donc هنا بالنسبة la soustraction, donc je dois créer des régions à soustraire. عندكم هادشي en détail. Vous pouvez mettre un coup d'œil على la fonction اللي بغيتو تستعملو، وكتعطيكم شنو هما des objets à laisser ولا شنو هما les détails de chaque fonction. Donc on a fait les palais des fonctions كاملين. Voilà, donc ça suffit pour cette séance. Donc Inch'Allah la prochaine fois, en fait انا راك ندير باش نهضر على les blocs، ولكن راه خداوني هاد les fonctions هادو. Je vais essayer de consacrer Inch'Allah le prochain vidéo على ندوز les blocs نيشان، au cas de besoin غادي نبدا نشرح هاد la palette هادي au fur et à mesure de l'avancement du cours. Donc à la prochaine, bon courage.